زبل تخلوهم عيتهم أكبوهم عادي تليهم حطوم نبادو خم كدم تزات غافغري بالغي قطع التشح محذري بالغي قطع التشح محذري نبرني لبنا زامدو تسميو عدو زما عدو كتريو متمات لمدونا يتلقي كسارا كتبطو بخبادو مجلس أب قداي ما أسرتي برجيتنا حمادو إثيوبيا مجمرتان سرعة قدر في الموضوع أبز جبر قالسي الجامون زبر كتزل كله تعالى سنفتح سلام تنا نقرب بمقطعل مخنيات مأسر يوم قلت زي كون إرتراويان تعالى سنفتحي حلفتي برجيتنا حمادو إثيوبيا أتو زر سناي ملس أتو يوناس مبرهتهم أتو هبتم قبرت أتكان كابعلت 10 شمون تور 10 تخلتشن 20 حموشنات حيزهم أب أدي سوات أسيرهم بمهلاهم ዝተሰማዓና ጓህይ ንገለጥ እዚ ማእሰርት እዚ ዘይፍትሐውን ዘይሕጋውን ስለ ዝኾነ ሲቪክ ማሕበር ጽላል ዓደቦ ጽንዓ ደግለን መንግስቲ ኢትዮጵያ ዓገብ እንዳበልና ነዚ ናይ ማእሰርቲ ተግባር ንኹነን ብኹሉ ተቃላሳይ ንፍትሒ ክኹነን ከዓ ንጽውዕ ኩሉ ሕጋዊ መስርሕታት ክካየድን መሰረታዊ መሰል ሰባት ክኽበርን ከዓ መጽዋዕተና ነቕርብ ዕለት 31 ወርሃ 10 2025 ሲቪክ ማሕበር ጽላል ዓደቦ ጽንዓ ደግለ ስዊዘርላንድ ይህን ዘብል ትኸልዎም አይቶም ኣክብዎም ዓዲ እተልዎም ሕቶ ነባዶ ኸም ቀደም ተዛቲኻ ፍቕሪ ባልኸይ ቁጣዕ እትሽሕ መሕደሪ ባልኸይ ቁጣዕ እትሽሕ መሕደሪ ንበርለይ ልብና ዛምዱ ጸሚዎ ዓዱ ዘማዓዱ كتريو متمات لمدونا يتلقي كسارا كتبطو بخبادو